سلام كوراتن ناي يوتيوب channel تخاتلتي كما تصنحو نزوان زبلكم حصرت وانا حبريتاتات حيزلكم قريبا لخو كسام مودات حبيركم نصنحو بركز بول حبريتاتات نابيتو مسصعانو اغديمو ملختي وي دما نوتيفيكيشن نخبصحكم زيناتات بوان نختكاتاتلون نزا يوتيوب channel سبسكرايب بمغبار ناي دول ملكت متواغاي ترسعو فلما كاب ماخلاي مبراغ حدش حبريتاتات مصوم قصيلوم اللو ايران باياتولا علي كاميلي بزتوابت ازاز بزي منم قدب ابلع لاسرائيل سقمتي وسد بزبلته مسرت فلما متقعتها ابلع لاسرائيل بمخفات درونات ونጭፋላም اسرائيل ون مس جوردان حبيرا بمخان زتونጭፋ سو الو نفرت درونات نمفشال تسرح ابزلات لوان دمام اسرائيل نمبل كالاي غزي ابلع لايران متقعت كفيتالام تعالوت ازز تسراويت ايران نا ايران ساينتستاتن مقتالهم سعيبو ايران كيح بانديرا اب كتماتاتن فلالي خبابتات سقيلالام ازون كينات كم زخفت زرئن ناب كنات مئتاو زقلص مخانو تحبير اللوم مزبت اساسر زوص زلو حبريتاتات نمرخ بتحفاشات يزراربو اللوم ازيمون امريكان اسرائيلن قدمت متقعتين ابلع ايران فصيمون اوز تبهاله غداي نبوزحات يزراربو اللوم ايران ون قدم كتبل اسرائيل بزي دغاف امريكا متقعت كم زي تخفت يفلط حجون بدحريت زلا امريكا كتبل غليص اللام منفساو مرح ايران اياتولا علي كاميلي ابزهبو مغلصي نهاجرنا زاتنا يقلب محلاو ايران مدحانن نزتاوجنا خوينات ابلع لصيناو منግስት اسرائيل عصفاو قبر ملسي جميرنا لنا كبلو بعلاف ليطمالهم نز سعيبون حيلتات مكلال خير ايران فلما متقعت زبلو لعلميت زخونا درونات ناب اسرائيل زونچف خوينوم اسرائيل ون زمصا درونات سعيبو كاب جوردان حجز نختحت تجديدالام حيلتات مكلخال جوردان بعلي كاب اسرائيل زقربلي ناي دغاف صويعتالو بزبل والا كوت زي فلطم مس حيلتات اسرائيل دو بمبال كاب ايران زتونچفا درونات انت فشل ترايلوم ايران فلما يزبلتو متقعت بدرونات زكايدت كوينام نتقوينات زخفتت اسرائيل بوغنا قدم ساعات كلاي زوريا زبلتو متقعتين ابلع ايران كتوسد جميرالام ابزحت كتمات ايران ون حيله فنجراتات كم تسمعوا ترغاغيصلهم امريكا كسب حجي ابت متقعتي ايده حوسكن زبلت كوينات تعذب كم زلا كم مغلاص اوصايم منم عينت منقسقاسات ولا كوات زي غبرت مرخب تحفاشات ابزوصو حبريتا كن حجاب لعل ايران زتخفت خوينات قدم مخفاتو قدم معالتات اسرائيل بزح قطر زلوام اصوارات كاب امريكا كم زتقبلتها قليعنا لوام اسرائيل بليت متقعت كفيتا امنغو خلتين هاجرات دمو كينات ابزك يدلو زلوان مرخب تحفاشات زقلحوم زلو حبريتاتات نبوزح زسنبدو خينمالهم بفلاي بدحريت مغارجات تخيدهم زتبهالو بامريكان اسرائيلن زتقنبابرو حد غدايات ناي بوزح تقلبو زسحبو خينم بفلاي امريكا ايران ككايدو زقنيام ناي نيكولير دردر اسرائيل نزمتقعتي نخت دالو تحسيبو زتخايده كم زنبره تقاليعلهم امريكان اسرائيلن ايران مرها قبر نيكولير علامه زغبره متقعتي حيلتات مكلخال اسرائيل قدم كبل كابناي حبار شرح غوسغواس كمز توافرو حد لعلواي بعل سلطان اسرائيل نجورساليم بوست تزاريبهم اللوم غازيتا اسرائيل زخونه جورساليم بوست بزعبه خونتات قدمز توسنو ساعات ابزوص حبريتا كمز بلوم امريكان ايرانن ككايدو زصنح دردر نيكولير نيران متلالن غيزين مغزا كونه تباهيلو زتشرب شرحنبر كمزي سما مع ان فلطا كونه تباهيلو ايران مهرام قدما وارح زتادلو وينيرلوم اتوم بعل سلطان كمز بلو انت خوينو نقصال سنبت تحيزو زنبره قصرا دردر نيكولير نا ايران قالبون مسراق زتدالوا نمشكعل الاكالمبر ازمت قعتي كم زورد امريكا تفلط منبارا غليصوم از زينا علاو دحر مخانو ايران سنبت ككاد ابز تحسب دردر كم زي تساتفن نغزيو كاب زخون يخون زته نرسها كم زغللتن قدم ساعات بمنغستاو تلفزيون تهاجر افليطالام كاب زبز حلفه نبزحت ايراناوያን زسنبدم حبريتا دما موساد نزمت قعتي زتدالوا لا كايداي تبايللام موساد لو مليت زتخيد متقعتي باسرائيل قدم مخفاتهم نابوشت ايران شليخو زاتو خوينو ايران بركت زبلو مكلخ لحيلتات نمعناو زتتقمن مسارحتات دوران قدم كبل اب ايران زتدالوا كم زخونه تملخيتلهم از مالت اسرائيل بليتي زوردته متقعتي بملو زتخيدم كاب اسرائيل تبغيسو زيكونس كاب غزات ايران زتبغس درونات نيران كم زدبدباي تحبير زلهم ايران دما عصفاو زبلته غبر ملسي بدورونات جمرت كوينام بمقصالون مسائلات كم تونچف تحبير اللهم از خمزيلون كلو اتخوينات مستولعن ساعات سقمبال مريصوم زصنحو بريزيدنت امريكا دونالد ترامب تروش سوشال ابزتباله مرخابيهم ملخ تحليفهم اللهم ترامب ملختهم نيران سممع نختفصم بتدغاغام عدل هبيانيرم بزبل زغلص خوينهم اذاب غبر ختوعل لكم بزبل بحال قالات نغيريم نيرم غندما منم كندز اكل ولا كو تصعركن نسممع تقربكن كسمر لي كالن ايران زتوهاب عدل ايتتقمتلني لمالهم بريزيدنت دونالد ترامب بمقصال امريكا بعالم ازيو زمناون حال مسارح كينات كمتونن ابزحا اب اسرائيل كم زركبن بمغلاص اسرائيل
እስራኤል እዞም ናይ አሜሪካ መሳርሒታት ከመይ ክትጥቀመሎም ከም እትኽእል ብዝግባእ ትፈልጥ እያ ክብሉ ገሊጾም ኣለዉ ሓደ በዓል ስልጣናት ኢራን ብድፍረት ይዛረቡ ነይሮም ግን ድማ እንታይ ክመጽእ ከም ዝኽእል ኣይፈለጡን ነይሮም ሕጂ ኩሎም ሞይቶም ኣለዉ እቲ ኩነታት ቆጻሊ ክኸፍይ ዝበሉ ትራምፕ ሓያለ ዕንወት ከም ዝወርድን ኣብ ቀጻሊ ዝተዓለሙ መጥቃዕታት መስካሕካሕቲ ከም ዝኾኑን ገሊጾም ኣለዉ እዚ ጽንተትን ዕንወትን ደው ንኽብል ሕጂ እውን ኢራን ግዜ ከም ዘለዋ ዝገለጹ ዶናልድ ትራምፕ ተወሳኺ ሞት የብቅዕ እቲ እዋን ቅድሚ ምኻዱ ኢራን ስምምዕ ትፈጽም ኣይረፈደን ዝብል ንእስራኤል ዝደገፈ መልእኽቲ ኣሕሊፎም ኣለዉ ሚኒስትሪ ጉዳያት ወፃኢ ኢራን አባስ አራግቺ ብወገኖም እስራኤል ኩሎም ቀያሕቲ መስመራትና ጥሒሳላ ከቢድ ግብረ መልሲ ይወሃባሎ ክወሃባ እውን ክብሉ ገሊጾም ኣለዉ ብተወሳኺ ኢራን ዕላዊ ኩናት ከም ዝተኸፈታ ዝገለጸት ኮይና ኢራን ቤት ምክሪ ጸጥታ ውድብ ሕብራት መንግስታት ህጹጽ ኣኼባ ንኸጽውዕ ሓቲታላ እስራኤል ተሓታትት ብምግባር ድማ ህጹጽ ስጉምቲ ይውሰድ ክትብል ኣፍሊጣላ መንግስቲ ኢራን ብዝሕለፎ ትእዛዝ ቀይሕ ባንዴራ ኣብ ኢራን ተሰቒሉሎ ብመሰረት ሕጊ ኢራን ኣብ ልዕሊ ኢራን ዝኾነ ይኹን መጥቃዕቲ እንትኽፈት ኢራን ነዚ ንምክልኻል ምንቅስቓሳት ይካየድ ከም ዘሎን ኣብ ልዕሊ ኢራን መጥቃዕቲ ከም ዝተኸፍተን ዝሕብር ቀይሕ ባንዴራ ኣብ ዋና ከተማ ቴሄራን ሓዊሱ ኣብ ዝተፈላለዩ ከባቢታት ተሰቒሉሎ ነዚ ስዒቡ ዝተፈላለዩ ኣካላት ሕጂ እውን ቅዋሞም ዘፍለጡ ኮይኖም ሂዝቦላህ ኣብ ዘውፅኦ መግለጺ ኣብ ጎኒ ኢራን ደው ክብል እየ ብዝብል ኣፍሊጡሎም ስዑድ ዓረብን ኩዌትን እውን ኣብ ዘውፅኦ መግለጺ እቲ ኩነታት ሕጊ ዝጠሓሰ ብዝብል ብምግላጽ እስራኤል ዘካየደቶ ጉዳይ ገበን እዩ ክብላ ኮኒነን ኣለዋ ሕጂ እስራኤል እተካየዶ ዘላ መጥቃዕቲ ዝቐጸለ ኮይኑ ኢራን እውን ናይ ሕነ ምፍዳይ ስጉምታ ንምሕያል ትንቀሳቐስ ከም ዘላ ተሓቢሩሎ ኣነ ኣብ ስልጣን ተዝህሉ ነይረ ኩናት ሓማስን እስራኤል ኣይምተጀመረን ኣነ ካብ ዋይት ሃውስ ተዘይወፅእ ነይረ ዓለም ናይ ሩስያን ዩክሬንን ደም መፈሳሳይ ምርኣየን ዝብሉ ዶናልድ ትራምፕ ኩናት ኢራንን እስራኤልን ደዋ የበልዎን ናይ ክልቴን ሃገራት ዕላው ኩናት ደው ናይ ምባል ጥበብ ተሃሊዎም ግና ዝመፁ መዓልታት ዝውስንዎም ክኾኑ እዮም ናብቲ ኻሊእ ዜና ምስ ንሰግር ናይ ኤርትራ ጉዳይ ኣይሰመረን ብዝብል ዝገለጹ ለሓዊሱ ፊልድ ማርሻል ብርሃኑ ጁላ ዘስምዕዎ መደረ ኣዘራራቢ ኮይኑ ቀጺሉሎም ትማሊ ናይ ሰራዊት ኤርትራ ደም ናትና ደም እዩ ዝብሉ ዝነበሩ ወታደራዊ ኣዘዝቲ ኢትዮጵያ ኣብዚ ሕጂ ሰዓት ንኤርትራ ታሪኻዊ ጸለኢትና ብዝብል ምኽሳስ ቀጺሎም ኣለዉ ኣብዚ ቅነ ፊልድ ማርሻል ብርሃኑ ጁላ ኣብ ቤት ምኽሪ ወከልቲ ህዝቢ ኢትዮጵያ ዘስምዕዎ መደረ ሕጂ እውን ኣዘራራቢ ኮይኑ ቀጺሉሎም መንግስትና ብርቱዕ ስለ ዝኾነ እምበር ኣብ ዝሓለፈ 6 ዓመታት ዝወረደና ማንም ኣይፃወረ ዝበሉ ፊልድ ማርሻል ብርሃኑ ጁላ ቀጻሊ ዕማሞም ኣፍ ደገ ባሕሪ ምውናን ዝብል ከም ዝኾነ ዕላው ገይሮም ኣለዉ ማንም ቀይሕ ባሕሪ ኣይመዛዕናን ባዕልና ኢና ሓሊፍና ሂብናዮም ዝበሉ ፊልድ ማርሻል ብርሃኑ ጁላ እዚ ክዕራ ኣለዎ ክብሉ ድማ ተሰሚዖም ኣለዉ ናብ ኤርትራ ኣብ ዘነጻጸረ መደረኦም ካብ ዓቕምና ላዕኒና ፈቲና መንግስትና ብዘይተለመደ ኩነታት ምስ መንግስቲ ኤርትራ ሓቢሩ ንምስራሕ ጽዒሩ እዩ ግን ከዓ ኣይሰመረን ክብሉ ተዛሪቦም ንሕና ብሓባር ነገልግል እንትንብል ንሶም ግና ዝሃቡና መልሲ ኣፍ ደገ ባሕሪ ሒዝና እናተቆጻጸርና ከም ድሌትና ክንገብረኩም ዝብል ድሌት እዩ ኣብ ኣስመራ ዘሎ ዝበሉ ፊልድ ማርሻል ብርሃኑ ጁላ ንሕና ይከውንን ምስ በልናዮም ሕጂ ኣብ ኩራን ዕግርግርን ይርከቡ ክብሉ ተሰሚዖም ኣለዉ ለመተባበር ብዙዎችን ጋብዘናል ኤርትራ ሳይቀር ጋብዘናል አብረን እንስራ ብለናል ባህር ለሁላችን ይሁን ብለናል የ20 ዓመት ፍጥጫ ይቁም ብሎ መንግስታችን የነበረውን ቁርሾ በመፍታት ወደ ልማት ወደ ኢንቴግሬሽን ወደ ጋራ ተጠቃሚነት ወደ አብሮ መበልጸግ እንድንገባ ኤርትራን የሚጠቀሙት ጥቅም ካለ ከኢትዮጵያ እንዲጠቀሙ ኢትዮጵያም ከኤርትራ እንድትጠቀም በጣም ሰፊ ስራ ተለፍቷል በጣም ባልተለመደ መንገድ የኤርትራና የኢትዮጵያን ግንኙነት ለመፍታት መንግስታችን ረጅም ርቀት ሄደዋል ግን አልተሳካም አብረን እንጠቀም ነው እንጂ የባህር በር ይዤ እናንተን እንደፈለኩ ላርጋችሁ የሚል አስተሳሰብ ስላለ አይ እንደዛ ሳይሆን በጋራ እኩልነት ነው በጋራ ተጠቃሚነት ነው እንጂ የሆነ ቁልፍ መሳሪያ ይዘህ በቁልፍ መሳሪያ ይሄን ሁሉ ማህበረሰብ ለማሽከርከር መሞከር ልክ አይደለም የሚል ነገር ሲመጣ አሁን ኩርፋያ መጥቷል መወራጨት አለ ስለዚህ በጣም አስቸጋሪ የነበረ የኤርትራ ነው የኤርትራ ጋር እንኳን ለመስራት
ሰፊ ስራና ልፋት ተለፍቶ ጥሩ የሚመስል ነገር ከመጣ በኋላ ያ ወደ ኋላ ተመልሷል። ከጅቡቲ ጋር ምንም ችግር የለንም፣ እየሰራን ነው። በጣም ነው የምንሰራው። በጅቡቲ ደህንነትም በየብስም ስለምንዋሰን በየብስም አብረን እየሰራን ነው። አንዳንድ ሚዲያዎች ግን የሁለቱ ሀገሮች ግንኙነት በጣም ለማጠልሸት ይሞክራሉ። እንደዛ አይደለም። ጅቡቲ ለኛ የእንትናችን ናት ማለት መውጫ መግቢያችን ናት አሁን ባለው ሁኔታ። ሁለተኛ ጅቡቲዎች ደግሞ ከኢትዮጵያ ጋር ሳይተሳሰሩ ለመኖር ይከብዳቸዋል። በጣም ከባድ ነው ያለ ኢትዮጵያ መኖር ለጅቡቲያን በጣም ከባድ ነው። ስለዚህ ሁለታችን እንፈላለጋለንና አብረን እንሰራለን። መከላከያም ከጅቡቲ መከላከያ ላይ ጋር ውል አለው፣ ስምምነት አለው፣ ኤምኦዩ አለው።